تساں عمران خان دے ٻہوں ہی فین ہو۔ اور اساں ٻہوں ہی وݙے فین ہیں، واقعی تساں ٹھیک سݨے اور بالکل ٹھیک سݨے۔ اور اساں اے آکھسوں کہ اگر حلقے اچ یا پاکستان اچ عمران خان ووٹ نہ لڑے، اساں ووٹ کہیں کوں نہ ݙیسوں۔ اچھا، ایں حلقے وچ اگر پی ٹی I دی کوئی سیٹ نہ، اساں ووٹ کہیں کوں نہ ݙیسوں۔ اچھا۔ بالکل۔ اور اے ہے کہ اگر اتھاں کوئی سیٹ وی نہ ملی، اگر عمران خان کہیں کتے کوں کھڑا کرے تاں ول عمران خان کوں ووٹ ݙیسوں، ٻیا حکم۔ اچھا، اے اتنی وݙی ڳالھ کر ڳئے ہو۔ جی ہاں۔ اچھا، اے ہݨ جیڑھی مہنگائی تھی پئی، ایندے بارے تساں کیا آکھسو؟ اے مہنگائی ہے، اس جݙاں دا اے پلیت بندہ آئے ٻیٹھے حکومت تے، مہنگائی ودھ ڳئی ہے، ݙیدھے وے غریب رلے ویندن، انہاں دے ڈھانڈے موئے ویندن، مقصد ہے کوئی انہاں دے ڈھانڈے کائنی۔ انہاں دے ڈھانڈے انہاں گھا دی کرن تے انہاں کوں پتہ لڳے۔ ریلیف کائنی، ریلیف کائنی۔ اچھا، ریلیف۔ اور غریب مویا ویندے، انہاں کوئی ویکسین نہیں بݨائی۔ جیڑھا آہدے غریب کوں ݙیون، یا اوندا مقصد ہے، امداد آ کے ݙیون، جیڑھے غریباں دے لکھاں روپے دے ڈھانڈے موئے ویندن۔ اڳے ایݙوں مہنگائی کمر تروڑی کھڑی ہے، اوݙوں شودیاں دے زیادہ تر اے جیڑھا مزدور طبقہ ہے، جٹ طبقہ ہے، مقصد ہے انہاں کوں زیادہ نقصان پہنچدا پئے۔ دوستو، اے تاں ٻہوں سارا سݨے۔ اساں آخری سوال، آخری ڳالھ پچھدے ہیں، کیونکہ اے ٻہوں ہی ٹیلنٹ والے بندے ہن۔ اے انہاں اچ ٹیلنٹ کٹ کٹ کے بھریا ہویا ہے، سرائیکی جیویں آہدے نا، کٹ کٹ کے او بھریا ہویا ہے کہ اے ٻہوں ہی اچھے ہن۔ اچھا، ہک سوال ایسا کرݨا ہے، کیونکہ تہاݙے ٻہوں ٹیلنٹ والے بندے ہو۔ جی، جی۔ او کیڑھی چیز ہے جیکوں جتنا چھکو اتنا چھوٹا تھیندی ہے؟ جی۔ ربڑ سمجھ جتنا زیادہ زور لیسو اتنا تلے چھوٹا تھیسی۔ یار، پتہ کیا نہیں۔ جی، تو ایݙا جو یکے کپتان کھڑن ٻہوں سینئر۔ جی، تساں ݙسو، کیونکہ تساں ایں فیلڈ وچ ہو۔ میرے کوں وی پتہ کائنی بھائی جان۔ نہیں، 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 تساں۔ میرے خیال نال بھائی جان ربڑ ہے۔ ربڑ نہیں۔ کائنا۔ جی۔ جتنا تساں عمران خان دے ٻہوں ہی فین ہو۔ اور اساں ٻہوں ہی وݙے فین ہیں، واقعی تساں ٹھیک سݨے اور بالکل ٹھیک سݨے۔ اور اساں اے آکھسوں کہ اگر حلقے اچ یا پاکستان اچ عمران خان ووٹ نہ لڑے، اساں ووٹ کہیں کوں نہ ݙیسوں۔ اچھا، ایں حلقے وچ اگر پی ٹی I دی کوئی سیٹ نہ، اساں ووٹ کہیں کوں نہ ݙیسوں۔ اچھا۔ بالکل۔ اور اے ہے کہ اگر اتھاں کوئی سیٹ وی نہ ملی، اگر عمران خان کہیں کتے کوں کھڑا کرے تاں ول عمران خان کوں ووٹ ݙیسوں، ٻیا حکم۔ اچھا، اے اتنی وݙی ڳالھ کر ڳئے ہو۔ جی ہاں۔ اچھا، اے ہݨ جیڑھی مہنگائی تھی پئی، ایندے بارے تساں کیا آکھسو؟ اے مہنگائی ہے، اس جݙاں دا اے پلیت بندہ آئے ٻیٹھے حکومت تے، مہنگائی ودھ ڳئی ہے، ݙیدھے وے غریب رلے ویندن، انہاں دے ڈھانڈے موئے ویندن، مقصد ہے کوئی انہاں دے ڈھانڈے کائنی۔ انہاں دے ڈھانڈے انہاں گھا دی کرن تے انہاں کوں پتہ لڳے۔ ریلیف کائنی، ریلیف کائنی۔ اچھا، ریلیف۔ اور غریب مویا ویندے، انہاں کوئی ویکسین نہیں بݨائی۔ جیڑھا آہدے غریب کوں ݙیون، یا اوندا مقصد ہے، امداد آ کے ݙیون، جیڑھے غریباں دے لکھاں روپے دے ڈھانڈے موئے ویندن۔ اڳے ایݙوں مہنگائی کمر تروڑی کھڑی ہے، اوݙوں شودیاں دے زیادہ تر اے جیڑھا مزدور طبقہ ہے، جٹ طبقہ ہے، مقصد ہے انہاں کوں زیادہ نقصان پہنچدا پئے۔ دوستو، اے تاں ٻہوں سارا سݨے۔ اساں آخری سوال، آخری ڳالھ پچھدے ہیں، کیونکہ اے ٻہوں ہی ٹیلنٹ والے بندے ہن۔ اے انہاں اچ ٹیلنٹ کٹ کٹ کے بھریا ہویا ہے، سرائیکی جیویں آہدے نا، کٹ کٹ کے او بھریا ہویا ہے کہ اے ٻہوں ہی اچھے ہن۔ اچھا، ہک سوال ایسا کرݨا ہے، کیونکہ تہاݙے ٻہوں ٹیلنٹ والے بندے ہو۔ جی، جی۔ او کیڑھی چیز ہے جیکوں جتنا چھکو اتنا چھوٹا تھیندی ہے؟ جی۔ ربڑ سمجھ جتنا زیادہ زور لیسو اتنا تلے چھوٹا تھیسی۔ یار، پتہ کیا نہیں۔ جی، تو ایݙا جو یکے کپتان کھڑن ٻہوں سینئر۔ جی، تساں ݙسو، کیونکہ تساں ایں فیلڈ وچ ہو۔ میرے کوں وی پتہ کائنی بھائی جان۔ نہیں، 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 تساں۔ میرے خیال نال بھائی جان ربڑ ہے۔ ربڑ نہیں۔ کائنا۔ جی۔ جتنا چھکو اتنا چھوٹی تھیسی۔ چھوٹی لائن۔ جی، جی، جی۔ نو۔ جی۔ اچھا، میرے سارے۔